فقير ڪو ويو پئي راڄ ۾، قدرت منهنجي سائين جي ته هن کي دول ڪنڌ ۾ ته ويچارو ويو پئي ته ماڻهو ڏسي ججها گلم ٻاهر لڳا پيا هجن، هتي ماڻهو ججها ويٺا هجن. هاڻي فقير کي ڪهڙي خبر ته ڀلي اهو ڇا آهي، ماڻهو ڏسي ججها هن جي ليکي ته خوشي ڪا آهي، دولڙي جا ٻه ڏونڪڙا هڻندس ته ڪجهه خوشي ملي ويندي هلي. اها انهيء کي خبر ڪانه جو فقير کي ته ڪو اهو قضيو ٿيل آهي، ماڻهو رڳو ڪانڌي ويٺا آهن هتي. ابا فقير ايندي شرط ائين دول رڳو ڪنڌ ۾ پيوس ائين. ٽنڊا! ٽنڊا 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 ٽنڊا! سائين لک لک مبارڪيون لک لک مبارڪيون. چي لک لک مبارڪيون اسان جو ماڻهو مئو پيو توکي لک لک مبارڪيون لڳي ويون. هاڻي فقير کي ڪهڙي خبر ته ماڻهو مئو پيو ته ڪو خوشي آهي اهڙي. سبحان الله سائين توبه ڪئي سين بابا رب جي رضا ڏاڍي ڏکي آهي. چي ويهه ويهه تنهنجون مبارڪيون ڏسون ٿا. ٻه ڳچ مال ٿي ته مئي تي کڻي نڪتا ٻاهر. وٺي هن کي ڪلهو ڏيايون. چي هاڻي هل اسان سان پرتيري مقام تي. حاضر سائين اهو ته مسلمان جو فرض آهي. ڪلهو جي ڏياريون فقير کي ته هاڻي هڪڙو دهل جو ٻار ٻيو ميت جو ٻار. ٻه ٽي وکون هلي ۽ عقل ڪيائين انهي مئي جيڪي ڪانڌيء تي کي. ابا وٺو ڀلا ته منهنجو پيء آهي ڇا؟ شهر بدين کان عبدالڪريم ڀرڳڙي، احمد خان ڀرڳڙي، عبدالغفور ڀرڳڙي دوست ۽ حميرو موچي دوست آهي اسان جو انهي دوستن جي فرمائش سان سرڪار هاڻي هي لطيفو جيڪو ٿا ٻڌايون توهان کي ته خوشي هوندي آهي پوء گهوٽ کي پوء چاچا به ڀائين ماما ڀائين ۽ سڄو آڙو پاڙو به هن کي ڀائيندل هوندو وناء ۾ پيو هلندو نه ته جنهن جي گهران ايندو پوء مکڻ به چٽ ته ڌنورا به چٽ. ته گيهه به چٽ ته ڏڌ به پيندو پيو هلندو پر سانڍبو پيو هن کي پاڙو سڄو پيو سانڍيندو. قدرت منهنجي سائين جي سچا گيهه پيٽ ۾ ته لڪڻ وارا ڪونهي. هي به کايو پيو گهوٽ مست ٿيو پئي هليو. تيڏي مهل شادي جي رات وري طعام کاڌئين بسريون ۽ اهي پر رڳو گيهه سنڌ سچو ۽ خان محمد پڪوادي اسان جو دوست آهي انهي جي ۽ ميوي فقير جي اسان جي فرمائش آهي دوست اسان جو باجيارو. هاڻي ڇا ٿا ڪن جو سانجهون گهوٽ کي ته وٺي رات جو ئي ماني کاڌون. صبح جو وري جيڏي مهل لانوڻ تي گهوٽ سرگس ٿي آيو ته گهوٽ کي اچي پيچ پيا. گهوٽ وٽجي ائين پيو جهڙو ٻار پيو ڪماند ڀڃي لٺ ٽٽي ئي نه. هڪڙو گرمي ۾ سرگس ٿي اچي جيڏي مهل لٿو اتي لانوڻ تي ته هاڻي سيج تي ويٺو آهي پر گهوٽ وٽجي سٽجي پيو هيٺ مٿي پيو ٿئي. آخر پاڙي جا ماڻهو پاڙي جون نينگريون لائون ڏيڻ اينديون. ڏاڏي ايندي، ماسي ايندي، مامي ايندي، ڀيڻ ايندي، پوء نانا ايندو، ڏاڏا ايندو، ماما به ايندو. هاڻي پيا لائون ڏين هن کي. جي لائون ڏين تي وٽجو وڃي هليو. لائون وارا جان ڇڏين ٿا. اچي مايون لائون ڏين. آئي ماسي ۽ هڪڙي لان، ٻي لائون، ٽي لائون پر گهوٽ جو وٽجي. گهوٽ جي وٽجي ته گهوٽ ويچارو سلف ٿي ويو. سچو ڪي گهوٽ جي هوا پنچر ٿي وئي. پنچر جي ٿي وئي ته اچي ڌپ وري. ۽ اما پري آئون به لائون ڏيان ڪو منهنجو به ٻچو آهي. لائون پر ڌپ جي ٿئي. ائي ائي گهوڙا ري ڦر ائي گهوڙا اڇا اٿي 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 ته مون ڌپ ته ڪهڙي جي ٿي گهوڙن نه گهوٽ پيو وٽجي اٿي ٻاهر ڇا اٿي ته ائي ٿي ائي ائي گهوڙا ڌپ ڪهڙي آهي. اها ٻه ٽڪرون ڏئي رواني ٿي ٺڪاري جي ناني ڪيو. ائي اما پري پٽڙا آئون به لائون ڏيندس منهنجو ٻچو آهي ڪو. ائي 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 گهوڙن ڌپ ڪهڙي آهي؟ ته ننڍڙن ٻارن تي جي پڪا ڏيارين لپاٽن جا. گهوٽڙن منهنجي جان ڇڏين نه. چلو اٿي بوهڙن تو هتي. جي ماسي ڏاڏي اڙي الاڙي گهوٽ گهوٽ اڙي اڙي الاڙي اي ماسي ڏاڏي چي ابا ڪو پٽ آهي ته خير. ماسي ٻارن کي نه هڻو ڌڪ. ٻارن جو ڏوهه ڪونهي منهنجي هوا ليڪ ٿي وئي آهي.